السلام علیکم جی، میں عتیق الرحمان، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور خوش باش ہوسو۔ اج تساں سنگیاں دوستاں نی پیش نظر میں ایک لطیفہ کری رہیا، لطیفہ بڑا انٹرسٹنگ ہے، اینڈ تک ضرور سنیا ہے۔ او کوئی بے ہور نے تاں انہاں نا پتر کمے پروں اچھنا نا، تاں کوئی سادی طبیعت نا ہونا، تاں او بے ہور اسی آخنے، او بچہ جسلے تو کمے پر جانا ہونا تاں کوئی چنگا ٹھوٹھا نال جایا کرنا، اے کہ اس طرح اٹھی لگا جانا ہے۔ او بے ہوراں نا مطلب سا جی کوئی چنگے کپڑے شپڑے لائی تے اچھا سوٹ لائی تے جایا کر۔ تے او دوئے دھیاڑے انہاں نا بچہ وی سادی طبیعت نا۔ دوئے دھیاڑے او سویرا اٹھیا تے ٹھوٹھا کرنا کرنا ٹری پیا۔ اسی کیا پتا جے بے ہور آخنے چنگے کپڑے لائی تے جایا کر۔ او ٹھوٹھا کرنا ٹری پیا۔ لگا گیا، لگا گیا، اگے جسلے کوئی باڑیاں پہنچیا نا تے اگے بٹیرے بوننے آلے بیٹھے سے۔ بٹیرے نے اسے پتا جسلے شکار کرنے نا تے او ایک سائیڈ پر جال لائی نا تے فیر سارے بندے پچھے اچھنے نا، تے جتھے بٹیرا ہووے تے فیر سرک لانے، ایک پاسے اس کی ٹورنے نا، بالکل خاموشی نال، بولنے نہیں، اگر بولو تے بٹیرا اٹھی نسی جانا۔ تے او بٹیرے جتھے بوننے سے اتھے جے وچ بڑیا۔ جسلے اتھے جے وچ بڑیا نا تے کیتی اس نا ٹھوٹھا ٹھوٹھا، تے بٹیرا اٹھی نسی گیا۔ تے بٹیرے نے جیڑے شکاری سے انہاں تکیا، انہاں آخیا، اے کیا کیتا سو؟ اساں سویرے نے اتھے انتظار ہی بیٹھے ہاں بٹیرے نے، تے اے آیا تے اس ٹھوٹھا کیتی، بٹیرا اٹھی نسی گیا۔ انہاں پوری چنگی دھون جیڑی نا کوسی کیتی، چنگا کٹی کٹی تے اسی آخنے، اے کیا کیتا ہے؟ اس آخیا، کیا کیتا ہے یارا؟ اس آخیا، اے کیا بانا سی؟ اس آخیا، می دسو فیر، اے نہ باں تاں کیا باں؟ انہاں آخیا، اے نہیں بائی نا، آخی نا اچھنا گچھے، پھسنا گچھے، اچھنا گچھے، پھسنا گچھے۔ اس آخیا، ٹھیک ہے، ہن میں ایہہ باساں۔ او جسلے تساں پتا کناں ہیٹھ لگن تاں اولا فیر چینج کرنی پئی جانی۔ اگے لگا گیا، او چوراں نال اس نا آمنا سامنا ہوئی گیا۔ جسلے چوراں نال اس نا آمنا سامنا ہویا نا، تے اتھے وی آخنا، اچھنا گچھے، پھسنا گچھے، اچھنا گچھے، پھسنا گچھے، اس ایہہ اک ریپیٹ کیتا وا۔ چوراں سوچیا، اے کوئی جنا اساں پچھاننے آلا تے اے تاں اے گل بانا آ۔ تساں پتا چور اس ٹائم جیاں نہیں مارنے جس نے اے نہ آخو کہ اساں تساں پچھانی گھندا۔ جسلے اے انہاں گل سوچ، انہاں وی پوری چنگا کٹی کٹی نا۔ تے انہاں آخیا، اے کیا بانا ہے؟ اے گل نہیں بائی نا۔ اس آخیا، می دسو تے اے کیا نہ باں تے کیا باں؟ بندے تساں وی می چنگے سیانے ملے ہو۔ تے میں کیا باں؟ انہاں آخیا، آخی نا اک پھیرا لائی، اک پھیرا ہور لاؤ، اک پھیرا لائی، اک پھیرا ہور لاؤ۔ اس آخیا، ٹھیک ہے، ہن میں ایہہ باساں۔ لگا گیا، لگا گیا، اے بائی جا، اک پھیرا لائی، اک پھیرا ہور لاؤ، اک پھیرا لائی، اک پھیرا ہور لاؤ۔ اگے جے بڑیا کوئی جنازہ چایا بندے لگے جانے سے، اتھے جے وچ بڑیا۔ اتھے وی جے آخنا، اک پھیرا لائی، اک پھیرا ہور لاؤ، اک پھیرا لائی، اک پھیرا ہور لاؤ۔ او جنازے آلے سی پتہ اگے اپنی پریشانی وی سے، جسلے اے گل بجھی نے نا، اولا او نا پوڑی نا بندیاں چوں پنجاں سائیڈ پر چنگی اس نی دھون جیڑی کوسی کری نا، کٹی کٹی انہاں وی۔ انہاں آخیا، اے کیا بانا ہے؟ اوئے، اے گل نہیں بائی نا۔ اس آخیا، مکی دسو، میں اے گل نہ باں تے میں کیا باں؟ انہاں آخیا، آخی نا اللہ اے وقت کسے پر نہ آنے۔ اللہ اے وقت کسے پر نہ آنے۔ اس آخیا، ٹھیک آ، ہن میں ایہہ باساں۔ چلا گیا، چلا گیا اگے۔ اے بانا بانا، اللہ اے وقت کسے پر نہ آنے، اللہ اے وقت کسے پر نہ آنے۔ اگے جسلے پہنچیا نا تے اگے برات لگی جانی سی۔ براتے جائی بڑی تے اتھے جائی آخنا، اللہ اے وقت کسے پر نہ آنے، اللہ اے وقت کسے پر نہ آنے۔ او برات آلے اپنی خوشی وچ تے او آخن، اے کیا بان لگی پیا اتھے، اے پاگل تے نہیں ہوئی گیا؟ انہاں وی بندیاں سائیڈ پر کری چنگا کٹیا نا، کٹی کٹی نا، انہاں آخیا، اے تو کیا بانا ہے؟ اوئے، اے گل نہیں بائی نا۔ اس آخیا، می دسو، اے میں اے وی نہ باں تے میں باں تے کیا باں؟ انہاں آخیا، آخی نا، اللہ اے وقت ہر کسے پر آنا ہے۔ اللہ اے وقت ہر کسے پر آنا ہے۔ کیا او ایہہ گل بانا بانا، اللہ اے وقت ہر کسے پر آنا ہے، اللہ اے وقت ہر کسے پر آنا ہے۔ لگا گیا، لگا گیا، کوئی بستی سی، اس بستی وچ اگ لگی سی مکاناں ہی۔ اتھے جے بڑیا نا جسلے۔ تے اتھے وی جے آخنا، اللہ اے وقت ہر کسے پر آنا ہے، اللہ اے وقت ہر کسے پر آنا ہے۔ او بستی آلے انہاں نے اپنے مکان سڑنے پے سے، او اپنی پریشانی وچ جسلے انہاں اے گل بجھی نا جے اے نال آلا بندہ کوئی وے اپنی پریشانی وچ، جسلے اس نے جے آخو اللہ اے وقت ہر کسے پر آنا ہے، تے اولے فیر بندے کی بڑی جیڑا نا اگ لگنی۔ انہاں وی پوڑی چنگا کٹیا، کٹی رہے نا، تے انہاں آخیا، اے اوئے تو اے کیا بانا ہے؟ اس آخیا، ہن میں کچھ وی نہ بانا، ہن نماشاں وی پئی گیا تے میں جلیاں گھر۔ گھر یار جسلے واپس نا، تے پھوٹا پھاٹا وا۔ بے ہوراں آخیا، اے او بچیا، تو اج کیا وجہ؟ ٹھوٹھا نال گیا سا تاں ہن ٹھوٹھا نال مڑی آیا۔ امید کرساں اج نا لطیفہ تساں ضرور پسند آیا ہوسی۔ جیڑے سنگی دوست اس چینل پر نئے ہو، اس چینل کی ضرور سبسکرائب کرو، بیل آئیکن کی ضرور پریس کرو تاکہ جتنیاں لیٹسٹ ویڈیو انہاں نوٹیفیکیشن تساں تک پہنچی اچھے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں دنیا اور آخرت کی کامیابیاں دے، دنیا چ امن سکون دے۔ تے ملساں انشاءاللہ اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے نے حوالے۔